السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ اڄ دوستاں دے کٹھے چکر لینے ودے ہیں، گودا سلیم کٹھے، جمعہ بھرا کٹھے، زندگی دی خیر ہووے۔ تے عید رہی چکر لینے ودے ہیں، کل کوئی روٹی دا پروگرام آ اتھے سنگتی کنے۔ لیلا ڈھوا ݙتے سے، کوہ ݙتے سے، کھادی ودے ہیں، ݙٹھے وے ساݙے ڈھڈ آکڑے ودن کھا کنے۔ تے ماشاءاللہ ہݨ ناشتہ ولا تیار تھیندا پئے۔ تے ایݙو اساں کہ دوستاں کوں چلو ماحول ݙکھاؤں چا تے ویڈیو ہک بݨا کنے اساں کہ چلو ٹائم پاس وی تھی ویسی تے ماحول ہی اچھا ہے۔ گودا سلیم آکھے ویڈیو نہ بݨاؤ، میں ویڈیو نمی آوݨ چاہندا۔ اساں آکھے توں گودا ہیں، تیرے بغیر تاں اساں ویڈیو ہی نہیں سے ݙیوݨ چاہندے۔ تے اے ݙیکھو سئیں، اے پورا ٻیٹ دا ماحول ہے ماشاءاللہ۔ تے ولا تہاکوں ایں پاسے دا وی ماحول نال نال ݙکھیندے ہاسوں۔ اے سئیں جݙو کݙو ساول ہے، رقبے ہن، کݨکاں ہن۔ تاں اینجھا ماحول پیارا، تساں شاید تہاݙے علاقے وی تاں ہوسن، تے ساݙا علاقہ تاں ماشاءاللہ تاں سوہݨا ہے۔ اے ݙیکھ گھنو سئیں۔ اے وے عیدا رہیں، تونسے کنے تقریباً کوئی 3 کلومیٹر تھی ویسی گودا سلیم؟ جی ہاں، 5 کلومیٹر ہوسی سئیں۔ 5 کلومیٹر تقریباً جیڑھا نا پوادھ ہے۔ اتھاں جیڑھا نا نال دریا وی لڳدے، ویسے ہݨ تاں دریا سکے لاتھن۔ کل اتھاں بس مچھی دا شکار وی ہا، کلھے لیلے شیلے تے نہیں ساݙا گزارا چلدا۔ نال جیڑھا نا مچھی دا پروگرام آ، مچھی کھادی سے، انجوائے کرنے ودے ہیں۔ ہݨ مزید جیڑھا نا اے ماحول وی تہاکوں تہوں ݙکھیندے پئے، ساکوں ماحول ٻہوں پسند آیا کھڑے۔ تے ایݙو نال ݙیکھو اے پروں تہاکوں تھوڑے جیہے پھل نظردے پن، اے سرم تیار تھئی کھڑی ہے، کݨک ݙیکھو۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ اچھا گودا سلیم، کیویں ماحول ساݙے علاقے دا پسند آئے؟ گودا بس دل آہدے بندہ صرف ریہا اتھیں پیا رہوے۔ اچھا۔ اینجھے پیارا موسم ہے، سرسبز علاقہ ہے، بغیر دھوڑ دے، زندہ باد۔ بغیر شور دے۔ نہ کوئی پکھیاں دی آواز سݨدے پئے ہیں۔ نہ کوئی دھوڑ، نہ کوئی شور۔ ہاں، اللہ دا بندہ۔ پکھیاں دی آواز وی سݨدے ودے ہیں، پکھی وی ماشاءاللہ ݙیکھو، اے اݙدے ودن، تہاݙے سامݨے دی ڳالھ ہے، روزی تلاش کرنے ودن۔ تے ماشاءاللہ اللہ سئیں ساکوں تاں روزی ݙے ݙینے ٹائم تے، ایویں ہر شے کوں ٹائم تے ݙیندا پئے۔ بے شک سئیں، بے شک۔ تے جیڑھا دوست چکر لاوݨ آؤ، کوئی مسئلہ کائنی، ویلکم۔ سلیم بھائی کھڑے اتھاں گپاں شپاں ہی لینے، بڑے موج مستی ماحول، کھاوݨ پیوݨ، عیش و آرام۔ تے نال ساݙیاں اݙوں گاڑیاں ہی کھڑیاں تھیاں، شاید تہاکوں نظردیاں ہوون یا نہ، گاڑی توڑ تک لڳی آندی رہندی ہے۔ جمعہ بھرا توں حال ݙیسیں، ماحول پسند آئے؟ بہترین ہے ماشاءاللہ۔ زندہ باد۔ تے جیڑھے مری لوک ویندن، اے جیڑھے خرچے کر کنے، اے جیڑھے رسک اٹھا کنے، تاں انہاں کنے ساݙے علاقے ٹھیک نہیں جمعہ بھرا؟ ماشاءاللہ ساݙے علاقے بہترین ہن۔ نہ کوئی سردی، نہ کوئی پھسݨ، نہ کوئی ڳلݨ۔ تے مری دے ونڄݨ کنے بہتر اتھے علاقے اپݨے اپݨے ونڄو، ہاں۔ اپݨے علاقے چ بندہ گزارے امن۔ ساول وی ہے نال، پیارے ماحول وی ہن۔ تے نال سید بادشاہ وی ساݙے کٹھے آئے ودے، ساری سنگت ہے۔ او وی تہاکوں نال نال ݙکھیندے ہیں۔ بقایا جیڑھا نا، اے جیڑھے فصل راہدے پن، اے مہانگے ڈیزل پٹرول تے راہدے پن۔ ہݨ ساکوں کھاوݨ پیوݨ دیاں چیزاں دا ٻہوں خطرہ ہے، ٻہوں جو اتنی مہانگیاں تھیاں پن جیڑھی ساݙی سوچ ہی کم نہیں کرݨی۔ ایویں نا سلیم بھائی؟ ایویں ہے بھائی جان۔ کیا تھیسی غریباں دا؟ اللہ مالک ہے۔ اللہ مالک ہے غریباں دا۔ اساں تاں ہر ویلے غریباں کوں یاد کرنے ہیں، جتھاں ودے ہوں۔ اللہ پاک کوئی انہاں دے واسطے جیڑھا نا آسانی پیدا کرے۔ آمین۔ بس تساں ہݨ ڈیزل پٹرول مہانگے نال راہی پئے ہو، بھلا ویچݨے سستے نال ہن۔ ادا اساں تاں انشاءاللہ جیڑھا ریلیف ساکوں شہباز شریف ݙیسی، اوہو اساں عوام کوں ݙیسوں۔ تے جیویں اپݨا 2000 انہاں ساکوں ریلیف ݙتے، تے اساں انہاں کوں اپݨے داݨے ریلیف ݙیسوں 13,000 دی بوری۔ اڄاں ہی دعا منگو شہر آلیاں واسطے، اساں ریلیف زیادہ مہنگا کریسوں، جیڑھا انہاں نال ساݙے نال ناجائزیاں کیتن۔ 13 دی سستی نہیں، ڈیزل مہانگا تھیا کھڑے۔ 13۔ 15,000 دا ریلیف انہاں کوں ݙتا۔ 15 دی کار ݙیسوں۔ ہاں، کجھ نہیں تھیندا، انہاں دی کنڈ تے اثر نہیں۔ کجھ نہیں تھیندا۔ کئی ݙیہاڑ اڳوں تے نکل۔ ولا جیڑھے پٹواری ہن نا جمعہ بھرا، پٹواریاں دا تاں خاص طور دے اتے انہاں کوں مہانگے ݙیوݨے چاہیدے۔ استاد جی، شاہ صاحب، تہاݙی اجازت ہے تے ہک دفعہ میں سنگت پوری کوں ݙکھاوݨا چاہنا۔ لیکن شروع کنے ولا اپݨا سنبھل ونڄو۔